هودي لهادن كان ولا حورا هالمعلن له واي كان ولا تورا يمعويس كان بلو انت حد ولا يبدل كل ولي بدل المعلن كل ولي بدل ديس الى رالك نخ ان شاء الله تعالى بسم الله الرحمن الرحيم لما اخيار تنو حرن شكير اوفيشال دمنتين وسلامنتين ومل والباجيتين سلام بقلتم افرت قرانك عددي سياني وسلامينا اخيار تاني مل والباجيتين شكير اوفيشال شكير اوفيشال اتي اذني سلاني مركور وحكى له سلامينا مامو احلام امام احلام وكسلامي ويمعان مام احلام ويمعان وكسلامينا مرول بعرورتان فاتح وكوسو مران ان صديق كل الشيخ ايو مام صديق وكسلام سلانتا محمد صديق مام محمد صديق ها سلانتا من رسول جاكسي ان شاء الله وتعال دمانتين واني سلامين سلام بقلتم يا افرتا مرول بني وسلامة ما دام او انتقسي وقرآن كهاترتان انجوكنو وعن ربنا ان قدوسينو عرورتا خطابك واركوسينا وملانا درات ددبغنا خطابك واركوسين واني ايمانينا وحير سوغا سدو حبا درات لسي قاركلا لما خطابك جاري لوح منك حد وحاج جعلنا مرلوح انك بدلنا لوح من كاس انك بدلنا صوخبو لوح يدان بدلنا ربنا ها لوح من كان او ماركت انك بدلنا ربنا ان شاء الله ان الهي ارنكي سو ارن كان لوح محسب انا لو قضو ولا لي انا ماشان القرن وكسو ديسين ما شاء الله ما نعمل القرن وكسو ديسين نين والبو حيس ابوذو دكسي قرآن دكي باهن وحي مساكينة وحي عمولة وحي جيسة انت كرانكينة كسو كالمة تبانكي وحالة قلي او عبادة دنبي دافكا اهاي تبانكان وطبانكي دنبي دافكا وح الله وحي دنبي سو قشي تبانكي لدافيناي واي او معنى بني آدم كشخصي آنتي سؤولو دافعي مركا ديرتان وعن سميننا إلهي هدي سرالك نقضو او انيغو كواتلاي مغيعي جيلاني محمد عبد الله جيلاني اميتا او ويلكي او غربكيس انجو امين جيلاني محمد عبد الله واكنا امينة واني سلامي سلام بقولتم يا افرتو اميني وسلامي اوكي ما شاء الله هذا برامشكي او صدقتي هذا وحاربنا مساكين عرورتا سنادو او اسك قدون سيو صدقاس امينو ان سي سيو او اسك انتيس كسي معلنكينا جودري يبركنت سو قد معلنكا جودري يبركنت ولو سو قد واني توسينا جودري يبركنت الما لعقتنا لا سيو و وحا سو ديباي الى يا ديسكورون ياي وحان وعوا قرالكا نغبتي نور حاجي عبد الله سجاع صدق هذا إلهي أكو بركة إلهي ما في عنا أكو مرسيو إلمهان فاتح ذو أكو سومرين ولا لا هذا سومرايان إلما هذا سومرايان ناكت هذا إلهي عافي ما تسيو ماذا حنونك جيرداس الله
oo noonti ka qaado macalinkan waa in maqlooya madaxnuunkaas badan ilaahay ka shaafiyo saasan dheena caruurtan dartooda sadaqadii soo dhiibtay ilaahay ku shaafiyo insha Allah taala joodriyi waa ka gudoonsiinayna macalinka haddeertana lacagii oo soo dhaaday ayaa la sarifa haday iigu ku dhamaato waa qeyr haday iigu ku dhamaan wixii ka soo yirana saad sheegtay masaakiinta banaanka ayaa loo qeybinaa anaga waxaan gacan maran ayaan kugu sameynaynaa mar walbo xooggan dhan waa kugu hibeynaynaa adigana indhahaada ku arkay amiino joodrigaas xagga ka soo qaad ka soo qaad joodri ka soo qaad tusi amiino soo qabo barkintii waa kana macalinka gogoshiisa uu dhigi waa loo dhigi kana goodilihii macalinka waaye saddex macalin waaye hal macalin leela jooga waa kana baakadiisaa ku jira bacdiis macalinka waa loo dhigi goodilihiis usaa ka qaadanaa dhaaf usaa ka qaadanaa goodil ahaan dhan ee kan waa la xoora hal macalin le waaye kan waa la tuura iyo macbiistan balo kulli waa laga bedelaa macalinka kulli waa laga bedelaa adiis ilaahi raali ka noqda insha allahu tacaala waxaan ii sheegaa waxaa rabnaa insha allah lacagihiinas amiino asiiyo insha allahu hooshii hadda waxaan wadnaa lacag bixintii oo caruurtaas oo ninkaas oo kusoo oo ku caawinay caruurtaas in maantana la aftaxay caruurtaas oo dugsiga maanta jumca ay qabaan waa arkoosiin caruurtaan haddana waa dhiibeenaa macalimiintii oo sadaqadooda oo macalimiintii hadda sadaqadooda aan siin rabno ayaa xilligii sadaqada oo macalinka aan siinayno barakadii soo dhiibteen macalin kabiirka waa kana macalinkii weynaay oo gerka qabay wiilkiisa ayaa joogaa wiilkiisa ayaa ku salimaynaa lacagtii aad soo dhiibteen barakadii soo dhiibteen intaasay barakadaada ku dhammaatay wax kalena waa laga sugaa haddaad wax kale kusoo caawini kartid oo ilmahan caruurtan oo kutaab oo qaar dhiman kutaabkooda qaar ka dhiman way weli wayni sugooyiin hadeertan lacagti waan gaarsiinay beersada caruurta bacdana waa kana maujeedin hal bashqadaa soo yari kii calafkiisa ayaa la siinaa macalinkana hadda faatax wuxuu u maraa dadkaas lacagta soo bixiyeen ayuu faatax u maraa waa ninkan la dhahaayo nuur xaaji cabdalle sujaac iyo xaaskiisa oo xakistoo yar in yar xanuunsan oo madaxaas lagaayo ayay caruurtan faatixda u marayaan macalin
أمين لعبتي سي لما دمعني أمعلن إلما وحان كاروا ما أنت إنا زبدي لي إنا ماذا أفتح إلما أفتح قلبي وضع نيد وضع وفرما أفتح جودري يعني وقو كان يا لا تكوت على سلو عفوان تام على سيو شطي شدان قالك حجاو مرول بنا فاتح على أمر برا إن شاء الله يا هدرتان نمبا لعك هدرتان نصو بحيي أولا هاي عرورتان سي دك دك أليو جارسي عرورتان دك دك بانكو جارسين هنا وحا سوات طوري و 8 دولار وحا كلانا بسوات دراء أولا هاي واكنا ان شاء الله تعالى خير بني رجينا شاكر اوفيشال اي لاف يو تو مع السلامه